أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئىنشا ئەت-تەلەبى بەش قىسىم بولىدۇ دېگەن. ئەمر، نەھى، ئىستىپھام، تەمەننى، نىدادىن ئىبارەت. نىدا ئەڭ ئاخىرقى قىسىم بولدى. نىدا. نىدا دېگەنلىك تەلەبۇل ئىقبال دېمەكچىدە، ئالدىنى قىلىشنى تەلەپ قىلىش. يا زەيدۇ ۋە يا رەجۇلۇ دېگەندەك، يەنى أدعو زەيدەن ۋە أطلب رەجۇلەن دېگەنگە ئوخشاش، أدعو ۋە أطلب دېگەن مۇشۇ پېئىلنىڭ ئورنىغا كېلىدۇ بۇ نىدانىڭ ھەرپلىرى، بىر نەچچە ھەرپ بولغان بولۇپ، بۇلار. نىدا دېگەنلىكىمىز نېمە؟ تەلەبۇل ئىقبال، ئالدىنى قىلىشنى تەلەپ قىلىش دەپ. مىساللار بۇنىڭغا قارىتا. كتب أبو الطيب إلى الوالي وهو في الاعتقال. يازدى ئەبۇ تەييىب ئەل مۇتەنەببى ۋالىغا. مانداق كەتتى. بىر نورمال بىر ئادەم ۋالىغا خەت يازالايدىكەن. وهو في الاعتقال. بۇ ئەبۇ تەييىب ئەل مۇتەنەببى بولسا سولاقخانىدا، تۇتۇقخانىدا، شۇلارنىڭ ۋالىنىڭ قولىدا تۇرغان تۇرۇقلۇق. أما لك في رقي، أما لك رقي ومن شأنه هبات اللجين وعتق العبيد. دعوتك عند انقطاع الرجاء والموت مني كحبل الوريد. أما لك، أما نېمە؟ أما لك رقي. أما لك، دىققەت. ھەي، دېمەكچىدە. بۇ نېمە؟ سەن ئۈچۈندۇر مېنىڭكى رىققىم، مېنىڭ بوينۇمنىڭكى قۇللۇق ئاغامچىسى سېنىڭ قولۇڭدا دېگەندەك. سەن ئۈچۈندۇر مېنىڭ رىققىم، مېنىڭ قۇللۇقۇم. ومن شأنه هبات اللجين وعتق العبيد. ۋە بىر كىشىكى، ئۇ كىشىنىڭكى شەنى، ئىشى مۇشۇنداق بولغان بولسا، هبات اللجين. لۇجەين دېگەن بىر كۈمۈشنىڭكى ئېرىتمىسىنى دەيدىكەن. نېمە دېگەندە، هبات اللجين وعتق العبيد. بىر كىشىكى بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ ھالى، بىر ساڭا ئوخشاش باشقىلارنىڭكى قۇللۇق بوينىغا ئىگە بولۇش، باشقىلارنىڭ تەقدىرى، باشقىلارنىڭ، مەسىلەن، نېمە دەيمىز، ئۇنىڭكى ئەركىنلىكى، شۇنىڭ قولىدا بولغان بولسا، بىر كىمكى ئۇنىڭ شەنى، يەنى ھالى سېنىڭغا ئوخشاش بولغان بولسا، ئۇنىڭدۇر مۇنداق لۇجەين، ئېرىتىلگەن كۈمۈشنى ھىبە قىلىش بولىدۇ ۋە قۇللارنى ئازاد قىلىش بولىدۇ. دېمەك، نۇرغۇن سۇلغا سالامنى بېرەلەيدۇ. ۋە نۇرغۇن ماڭا ئوخشاش بىچارە مەسجۇن بولغان، مۇئتەقەل بولغان، تۇتۇقخانىدىكى قۇللارنىچۇ ئازاد قىلىپ تۈرمىدىن چىقىرالايدۇ، دەپتۇ. نېمىدۇر ساڭا؟ دىققەت. أما لك. أما لك رقي ومن شأنه هبات اللجين وعتق العبيد. دعوتك عند انقطاع الرجاء والموت مني كحبل الوريد. دۇئا قىلدىم مەن ساڭا، مۇشۇ ئۈمىدىم كېسىلگەن چاغدا، ئاخىرى ساڭا مۇشۇنى دەپ قالدىم، مۇشۇ خەتنى يازدىم دېمەكچى ئىكەندە. والموت مني كحبل الوريد. ئۆلۈم مەندىن مۇشۇ گۈرەن تومۇرغا ئوخشاشلا. ناھايىتى ماڭا ئۆلۈمۈم يېقىن كېلىپ قېلىپ قالدى. جان بىراز بەك ئاز قېلىپ قېلىۋاتىدۇ. سېنىڭ قولۇڭدا مانا سولاقخانا تۇتۇپ، تۇتۇقخانا تۇرۇپ، ناھايىتى ئۆلۈپ كېتىش ئالدىدا تۇرۇۋاتقاندەك تۇرۇۋاتىمەن دېمەكچى ئىكەندە، والموت مني كحبل الوريد. ئۆلۈم ماڭا نىسبەتەن بىر گۈرەن تومۇرغا ئوخشاشتۇر. ۋە دېدى ئەبۇ نەۋاس، يا رب إن عظمت ذنوبي كثرة فلقد علمت بأن عفوك أعظم. ئەي خۇدايىم، ئەگەر چوڭ كەتسە، مېنىڭ گۇناھىم كۆپلۈكتە، ناھايىتى بەك جىق بولۇپ كەتسە، ئەلبەتتە چوقۇم بىلدىم مەن، شۇنىڭ چوقۇم سېنىڭ ئەپۇڭ، مېنىڭ گۇناھىم چوڭ بولغان بولسا، سېنىڭ ئەپۇڭ بەك چوڭ دەيدۇ. سېنىڭ ئەپۇ قىلىشىڭ، بوپتۇ قىلىۋېتىشىڭ، بەندىلىرىڭنىڭ گۇناھ كەچۈرمىشلىرىنى ئۆچۈرۈۋېتىشىڭ بەك چوڭ دەپتۇ. يا رەببى، بۇنىڭدا ئەمدى يا رەببى، بۇ يا ھەرپ نىدا، بۇ قۇرب ئۈچۈن كەلدى. تۆۋەندە بەلكىم دەيدۇ بۇنىڭدا بەھستە. ۋە پەرەزدەق دېدى، وقال الفرزدق يفتخر بآبائه ويهجو جريرا. پەرەزدەق دېدىكى، پەخىرلىنىدۇ بۇ پەرەزدەق. ئۆزىنىڭ ئاتا-بوۋىلىرى بىلەن، ئەرەبلەر بىلەن ئۆزىنىڭكى، ۋاي بىز ئاۋۇ، ۋاي بىز ماۋۇ، بىز پىرئەۋننىڭ بالىلىرى دېگەندەك، بەزى مىسىرلىق قېرىنداشلار ئۆزىنى شۇنداق دېگەنگە ئوخشاش پەخىرلەنگەندەك، نەھنۇ ئەبنا فەرائىن دەپ قويغاندەك. بۇلارنىڭ قېنى بار ئوخشايدۇ، ئۆزىنىڭ ئاتا-بوۋىلىرى بىلەن پەخىرلىنىدىغان ئىش. پەرەزدەق دېدى، پەخىرلىنىدۇ بۇ ئۆزىنىڭ ئاتا-بوۋىلىرى بىلەن. ۋە جەرىر دېگەن ئادەمگە بۇنى قامچىلايدۇ. بۇنى ھەجۋىي قىلىدۇ. نېمە دەپ؟ أولئك آبائي فجئني بمثلهم إذا جمعتنا يا جرير المجامع. ئاشۇلار بولسا مېنىڭ ئاتا-بوۋىلىرىم، پالان ھاجىم، پۇستان خوجام، پۇستان بايۋەچچە، پۇستان تۆرەم، ئۇ بۇ دېگەندەك. مەسىلەن، ئاشۇ مېنىڭ ئاتا-بوۋىلىرىم. فجئني بمثلهم. نوچى بولساڭ، يامان بولساڭ، ھەي جەرىر، كەلتۈرۈپ باقمامسەن ئەقەل ماڭىمۇ؟ ئاشۇ مېنىڭ ئاتا-ئانىلىرىمنىڭ ئوخشىشىنى، مېنىڭ بۇرۇنقى ئەسلى نەسلى بوۋىلىرىمنىڭ ئوخشىشىنى كەلتۈرۈپ باقمامسەن؟ قېنى، سېنىڭكى تۈزۈكرەك ئادەم بارمىكەن، ئەجدادىڭ؟ ناھايىتى ئاق سۈتىگە ئاق سۆڭەكمىكەن؟ مېنىڭمۇ؟ دېگەندەك. إذا جمعتنا يا جرير المجامع. قاچان جەمئىي قىلسا بىزگە، ھەي جەرىر، قاچان توپلىسا بىزنى، بىر توپلىغۇچى توپلىسا، يەنى قايسىمىزنىڭكى ئارتۇق، قايسىمىزنىڭ يىلتىزلىقراق، قايسىمىزنىڭ ئاقسۆڭەك سۈز پاكارراق، مانداق نەرسىمىز باركەن، قېنى ئەكىرىپ باقمامسەن ئۇنىڭ ئوخشىشىنى دەپ. بۇ پەرەزدەق بۇنىچۇ تەھقىر ئۈچۈن، يا جەرىر، إذا جمعتنا يا جرير المجامع دەپ. يا جەرىر، ئاشۇ بۇ يەردە يا ھەرپ نىدا تەھقىر ئۈچۈن كەلدى، كۆزگە ئىلماسلىق جەھەتتىن كەلدى دەيدۇ. ھەرپ نىدا بۇنىڭ ئۈچۈن كېلىدىكەن-دە. ۋە دەپتۇ يەنە بىرسى: أيا جامع الدنيا لغير بلاغة، لمن تجمع الدنيا وأنت تموت. ئەي مال-دۇنيا سوداسىغا چۈشكۈچى، دۇنيا توپلىغۇچى، ھېچبىر لغير بلاغة، بىر نىشانغا يېتەلمەستىن، ئۇنىڭ بىر چېكىگە يەتمەستىن دۇنيا توپلىغۇچى. لمن تجمع الدنيا، بۇ دۇنيانى كىم ئۈچۈن توپلاپ تۇرۇۋاتىسەن؟ وأنت تموت، بەرىبىر سەن ئۆلۈپ كېتىسەن. سەن ئارزۇ قىلغان كۈتكىنىڭگە يېتەلمەيسەن. مۇشۇنداق تۇرغان تۇرۇپ سەن بۇ دۇنيانى كىم ئۈچۈن توپلاپ بەرمەكچى دەپ. البحث: إذا أردنا إقبال أحد علينا دعوناه بذكر اسمه أو صفة من صفاته بعد حرف نائب مناب أدعو، ويسمى هذا بالنداء. قاچان بىز بىر كىمنىچۇ بىزگە قارىتىشنى مەقسەت قىلغان بولساق، بىز ئۇ ئادەمنىچۇ يا ئىسىملىرى، يا ئۇ ئادەمنىڭ سۈپەتلىرىدىن بولغان بىردە بىر سۈپەتلىرىنى تىلغا ئېلىش بىلەن چاقىرىمىز. نېمە بىلەن؟ بىر ھەرپتىن كېيىن، كى ئورۇن باسقۇچى بۇ ھەرپ ئەدئۇنىڭ ئورنىدا ئورۇن باسالايدىغان بىر ھەرپتىن كېيىن، يادىن كېيىن، يا، ئەيا، ھەيا، ئەي، ھەمزە. نىدانىڭ ھەرپلىرى مۇشۇ. دېمەك، مۇشۇ ئەدئۇ دېگەن پېئىل فائىل. مۇشۇنىڭ ئورنىدا ئورۇن باسالايدىغان ھەرپ نىدادىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئىسىم سۈپەتلىرىنى تىلغا ئېلىش بىلەن ئۇ ئادەمنى چاقىرىمىز دەيدۇ. بۇنىڭ ئۆزى نېمە دەپ ئاتىلىدۇ؟ نىدا بىلەن ئاتىلىدۇ. نىدا دېگەن مۇشۇ دەيدۇ. وأدوات النداء هي الهمزة وأي ويا وآ وآي وأيا وهيا وواو. بۇ نېمە دەيدۇ؟ نىدانىڭ ئاداۋاتلىرى، سايمانلىرى مۇشۇ. ھەمزە، ئەي، يا، ئا، ئەي، ئەيا، ھەيا، ۋاۋدىن ئىبارەت. والأصل في نداء القريب أن ينادى بالهمزة أو أي، وفي نداء البعيد أن ينادى بغيرهما من بقية الأدوات. ئەسلى يېقىننى چاقىرىشتا چۈنكى توۋلانغاي ھەمزە بىلەن توۋلىنىش كېرەك ياكى ئەي بىلەن. يېقىن نەرسىنى توۋلاش ئۈچۈن ھەمزە ياكى ئەينى ئىشلىتىشىمىز كېرەك. يىراقنى توۋلاشچۇ، ئۇ ئىككىسىدىن باشقا ئاداۋاتلاردىن باشقىسىدىن بولغان، ئۇ ئىككىسىدىن باشقىلارنىڭ ھەممىسى ئىشلەتسەك بولىدۇ دەيدۇ. ئا، ئاي، ئەيا، ھەيا، ۋاۋدىن ئىبارەت ھەممىسى ئىشلەتسەك بولىدۇ. يېقىن، يىراق توۋلاشقا، يىراق نىدا قىلىشتا. غير أن هناك أسبابا بلاغية تدعو إلى مخالفة هذا الأصل، وسنشرح لك هذه الأسباب فيما يأتي. لېكىن بۇ يەردە باشقا بالاغىي سىر، بالاغىي سەۋەب ۋە نۇقتىلار بار. چاقىرىدا سەۋەب بولىدۇ، بۇ نېمىسى مۇشۇ ئەسلى قارشى چىقىشقا. بەزى يېقىنغا قوللىنىلغان ھەرپنىڭ ئۆزىگە، يېقىندىكى نىدا قىلىنغان نەرسىنىڭ ئۆزىگە يېقىن، ئاشۇ مۇناسىپ بولغان ھەمزە ئەينى قوللانماي، ئۇنىڭ باشقىسىنى ئىشلىتىپ قالىدىغان. يا، ئا، ئەي، ئەيا، ھەيا، ۋاۋ. مۇشۇنىڭ بىرسىنى ئىشلىتىپ قالىدىغان بىرسى. دېمەك، يېقىنغا، يېقىننى توۋلاش ئۈچۈن قوللىنىدىغان ھەرپنىڭ ئۆزىنى قوللانماي، ئۇنىڭ باشقىسىنى قوللىنىدىغان مۇنداق ئىشمۇ بولۇپ قالىدۇ، بەزى بالاغىي سىرنىڭ جەھىتىدىن. شۇنىڭ ئۈچۈن بىز تۆۋەندە بۇ سەۋەب، بۇ مانالارنى، شۇ سىرلارنى بىز شەرھ قىلىمىز دەيدۇ. تأمل المثال الأول تجد المنادى فيه بعيدا، ولكن أبا الطيب ناداه بالهمزة الموضوعة القريب. ئويلاپ باق دەيدۇ. بىرىنچى مىسال. تاپىسەن نىدا قىلىنغۇچىنى، ئۇ بىرىنچى مىسالدا ناھايىتى يىراق تاپىسەن. ئۇ ئادەم بولسا پادىشاھ كىم؟ بۇ ۋالىي ئۆزىنىڭ قەسىر ئۇسۇلىدا. بۇ ئەبۇ تەييىب ئەل مۇتەنەببى تۈرمىدە بولغان بولىدۇ. لېكىن بۇ ئادەم نېمە دېدى؟ أمالك الرق. ئەي مېنىڭ، ئۆزرەن، ئاۋيا مانىڭدا دىققەت قىلماي قاپتۇق. أمالك الرق. ئەي مېنىڭ قۇللۇق بوينۇمغا مالىك بولغۇچى، ئىگە بولغۇچى. أمالك الرق. ئەي مېنىڭ قۇللۇقۇمغا ئىگە بولغان ئادەم. مانا، بۇ ئەمەلىيەتتە بۇ يىراق. بۇ ئادەم بولسا تۈرمىدە، بولسا قەسىردە. بۇنىڭغا نېمە ئىشلىتىلىپ قالدى دېگەندە، مۇشۇ يىراق بولغان بولسىمۇ، بۇنى قانداق قىلىندى دېگەندە، يېقىنغا ئىشلىتىلغان ھەرپ ھەمزىنى ئىشلىتىپ قالدى. أمالك الرق دېمەكچى ئىكەندە. بۇنى ئىشلىتىلىپ قالدى. ئويلاپ باق، بىرىنچى مىسالنى تاپىسەن، ئۇ بىرىنچى مىسال توۋلانغۇچىنى يىراق تاپىسەن. لېكىن ئەبۇ تەييىب ئۇنى بۇ يېقىنغا قويۇلغان ھەمزە بىلەن توۋلىدى. أمالك الرق دەپ. ئەي مېنىڭ قۇللۇقۇمغا ئىگە بولغۇچى. فما السبب البلاغي هنا دېگەن، بۇ يەردىكى بالاغىي سىر نېمە دېگەندە، السبب أن أبا الطيب أراد أن يبين أن المنادى على الرغم من بعده في المكان قريب من قلبه مستحضر في ذهنه لا يغيب عن باله فكأنه حاضر معه في مكان واحد. وهذه لطيفة بلاغية تسوغ استعمال الهمزة وأي في نداء البعيد. سەۋەب، ھەقىقەتەن ئەبۇ تەييىب ئەل مۇتەنەببى بۇ مۇنادا، دېمەك، بۇ ۋالىينى قانداق قىلدى؟ ئەبۇ تەييىب مۇتەنەببى مەقسەت قىلدى. شۇنىكى بايان قىلىش مەقسەت قىلدى. نېمە دەپ؟ شۇنىكى چوقۇم مۇنادا، يەنى ۋالىي، بۇ ئادەم بۇ ماكان ناھايىتى يىراق بولغان تۇرۇقلۇق. نېمىنى مەقسەت قىلدى دېسە، بۇ يېقىندۇر ئۇنىڭ قەلبىدە. بۇ ۋالىي توختىماي، بۇ ئەبۇ تەييىب مۇتەنەببىنىڭچۇ قەلبىدە، مېنىڭ قەلبىمدە ناھايىتى يېقىن. بۇ ۋالىي دېمەك مېنىڭ خاتىرەمدىن، مېنىڭ زېھنىمدىن ھېچقانداق كۆتۈرۈلۈپ كەتمىگەن ۋە كۆتۈرۈلۈپ كەتمەيدۇ. گەرچە بۇ يىراق بولسىمۇ، ئارىلىق مەساپە، مانا بۇ ئادەم دائىم مېنىڭ قەلبىمدە يا كۆڭلۈمدە، كاللامدا دېگەن ئوخشاش. بۇنى مۇشۇ نۇكتە، مۇشۇ سىرنى بايان قىلىشنى مەقسەت قىلدى دەيدۇ. ئۇ ئۇنىڭ قەلبىدە نېمە يېقىندۇر، ئۇنىڭ قەلبىدە يېقىن. مستحضر في ذهنه، ئۇنىڭ زېھنىدە ھازىر، ئۇنىڭ قەلبىدىنچۇ، يۈرەك باغرىدىن ھېچ غايىب بولمايدۇ. كىم؟ ئۇ ۋالىي، ئۇ ئەبۇ تەييىب مۇتەنەببىنىڭ قەلبىدىن ھېچ ۋاقىتتا غايىب بولمايدىغان دەرىجىدە يېقىن. شۇڭا مۇ يەردە أمالك رقي دەپ، ماۋۇ يېقىنغا نىدا قىلىنغان ھەمزىنى ئىشلىتىلدى دەيدۇ. خۇددى بۇ ۋالىي ھازىردۇر، مۇتەنەببى بىلەن بىر ماكاندا، خۇددى تۈرمىدە، بىللە تۈرمىدە ياتقاندەك دەيدۇ. بۇ بولسا بىر بالاغىي بىر نۇقتە، سىركى دۇرۇس قىلىدۇ. بۇ بالاغىي سىر ھەمزە ۋە ئەينىڭ ئۆزىنى ئىشلىتىشىنچۇ يىراقنى توۋلاشتا، يىراقنى توۋلاشچۇ ھەمزە ۋە ئەينىچۇ قانداق قىلغان، ئىشلىتىشنى دۇرۇس قىلىدىغان بىر نۇقتە سىر دەيدۇ. بۇ بولسا بالاغىي بىر سىركى دۇرۇس قىلىدۇ بۇ سىر. ھەمزىنى ئىشلىتىشنى ۋە ئەينى ئىشلىتىشنى نېمىدە، يىراقنى نىدا قىلىشتا. انظر إلى الأمثلة الثلاثة الباقية تجد المنادى في كل منها قريبا، ولكن المتكلم استعمل فيها أحرف النداء الموضوعة للبعيد، فما سبب هذا؟ قالدى ئۈچ مىساللارغا قاراپ بېقىڭ. تاپىسىز بۇ توۋلانغۇچىنى، ئۇنىڭدىن بولغان ھەر بىرسىدە يېقىن تاپىسىز. لېكىن مۇتەكەللىم ئۇنىڭدىچۇ بۇ يىراققا قويۇلغان نىدانىڭ ھەرپلىرىنى قوللاندى، شۇنى ئىشلەتتى. بۇنىڭ سەۋەبى نېمە دەيدۇ. سەۋەب، السبب أن المنادى في المثال الثاني جليل القدر خطير الشأن، فكأن بعد درجته في العظم بعد في المسافة، ولذلك اختار المتكلم في ندائه الحرف الموضوع لنداء البعيد، ليشير إلى هذا الشأن الرفيع. وأما في المثال الثالث فلأن المخاطب في اعتقاد المتكلم وضيع الشأن صغير القدر، فكأن بعد درجته في الانحطاط بعد في المسافة. وأما في المثال الأخير فلأن المخاطب لغفلته وذهوله كأنه غير حاضر مع المتكلم في مكان واحد. سەۋەب، ھەقىقەتەن مۇنادا ئىككىنچى مىسالدا ناھايىتى قەدىر-قىممىتى بەك چوڭ. ئۇنىڭ ھالى ناھايىتى پەۋقۇلئاددە خەتەرلىك، يەنى پەۋقۇلئاددە چوڭ، ئۈستۈن دېمەكچى-دە. يا رب إن عظمت ذنوبي كثرة فلقد علمت بأن عفوك أعظم دېگەن. يا. بۇنىڭ دەرسى نېمە ئۈچۈن ئىشلىتىلدى دېگەندە، بۇ يانىچۇ، يانى بەئىد، يىراق ئۈچۈن ئىشلىتىلدى. ئەمما بۇ يەردە يېقىن ئۈچۈن، يېقىننى نىدا قىلىش ئۈچۈن ئىشلىتىلىپ قالدى. سەۋەب چوقۇم نىدا قىلىنغۇچى ئىككىنچى مىسالدا جەلىلۇل قەدرى، ئۇنىڭ شەنى شەۋكىتى كاتتا، ناھايىتى ئورنى كاتتا زات. خەتىرۇش شەن، شەن ناھايىتى يۇقىرى، كاتتا يەنى. خۇددى ئۇ ئادەمنىڭ دەرىجىسىنىڭ يىراقلىقى كاتتىلىقتا، خۇددى ئۇنىڭكى، ئۇ خەتى نېمە، ئەزىم شەن بولغان كىشىنىڭكى، جەلىلۇل قەدر بولغان كىشىنىڭ دەرىجىسىنىڭ يىراقلىقى كاتتىلىقتا يىراقتۇر. مەساپەتتە، بۇنى ئارىلىقتا يىراق بولغاندەك يىراق دەيدۇ دېمەكچىدە. شۇ جەھەتتىن بۇ يەردىچۇ ھەرپ نېمىنى تاللىدى دەيدۇ. يا رەببى دەپ، يا دېگەن ھەرپنى مۇشۇنى قوللاندى دەيدۇ. مۇشۇ جەھەتتىن ئىختىيار قىلدى مۇتەكەللىم ئۆزىنىڭ نىدا قىلىشىدا يىراق ئۈچۈن توۋلىنىدىغان، يىراق ئۈچۈن توۋلىنىشقا قويۇلغان ھەرپكى، ھەرپ يانى ئىشلەتتى دەيدۇ. نېمە ئۈچۈن دېسە، مۇشۇ ئۈستۈن، مۇشۇ ماقامغا، مۇشۇ ئۈستۈن، مۇشۇ ھالەتكە ئىشارەت قىلغاي ئۈچۈن دەيدۇ. ئەمما ئۈچىنچى مىسال كەلسەك، چۈنكى مۇخاتەپ مۇتەكەللىمنىڭ ئېتىقادىدا ناھايىتى پەسكەش ئادەم، قەدرى بەك كىچىك، قەدىرسىز ئادەم. أولئك آبائي فجئني بمثلهم إذا جمعتنا يا جرير المجامع دېگەننىڭ ئۆزىدە بۇ يەردە يانى بۇ يەردە ئىشلىتىپ توختاپ قالدى. يا جەرىر دەپ. مۇخاتەب، يەنى جەرىر. كىمنىڭ قارىشىدا؟ بۇ پەرەزدەقنىڭ قارىشىدا ناھايىتى كۆرۈمسىز ئادەم دېمەكچىكەن-دە. ۋەزىئۇ شەئنى، ئۇنىڭ ھالىتى بەك تۆۋەن. سەغىرۇل قەدرى، قەدىر-قىممىتى ناھايىتى كىچىك، يوقنىڭ ئورنىدا بىر ئادەم. خۇددى بۇنىڭ دەرىجىسىنىڭكى، چۈشكۈنلۈكتىكى دەرىجىسىنىڭ يىراقلىقى، ھېلىقى يەرنىڭ ئۆلچىمىدىكى يىراقلىقنىڭ ئورنىدا دەيدۇ. شۇ ۋەجىدىن بۇ يەردە يا جەرىرۇ دەپ يىراق قوللانغان ھەرپنىڭ ئۆزىنى قوللاندى. گەرچە بۇ جەرىر پەرەزدەقنىڭ كۆز ئالدىدا بولمىسىمۇ، ئالدىدا تۇرۇپ بولمىسا، ئەمما يىراق ئۈچۈن قوللىنىدىغان، نىدا قىلىنغان بۇ ھەرپ نىدادىن ئىبارەت يانى قوللاندى. ئەمما ئاخىرقى مىسالدىچۇ دەيدۇ. ئاخىرقى مىسالدا، أيا جامع الدنيا لغير بلاغة لمن تجمع الدنيا وأنت تموت دېگەن ئوخشاش. بۇ نېمە ئۈچۈن؟ مۇخاتەپ، بۇ مۇخاتەپ غەپلەتتە قېلىپ قالدى. ئۇ بىراز شاشىرىپ قېلىپ قالدى. خۇددى بۇ مۇتەكەللىم بىلەن ھېلىقى بىر يەردە بولمىغانغا ئوخشاش. خۇددى بۇ ھازىر ئەمەستۇر، مۇتەكەللىم بىلەن بىر يەردە بولمىغاندەك. مۇتەكەللىم بىلەن مۇنداق بىر يەردە بولغان بولسا، بۇ ئانچە-مۇنچە نەسىھەت قىلىپ، تورمۇزلاپ تۇرۇپ، ئۇنى قىل، بۇنى قىلما، بۇ توغرا، بۇ ناتوغرا دېگەن بولاتتى. لېكىن بۇ ئادەم بىر يەردە، بۇ نېمىچۇ، مۇخاتەپ يەنە بىر يەردە بولۇپ قېلىپ، ئارا بەك ئۇزاق بولۇپ قېلىپ، بەزى قىلماقچى بولغان، دېمەكچى بولغان، ئەتمەكچى بولغان ئىش-ئۇچلىرىدا غەپلەتتە قېلىپ قالغانلىق، خۇددى غاپىل بولغانغا ئوخشاش، بەك ئۇزاق بولۇپ قېلىپ ئارىسى. قانداق بولدى دېگەندە، بۇ ئاخىرقى مىسالدا بۇنى قوللاندى دەيدۇ. قانى قوللاندى؟ ئەيا دېگەن ھەرپ نېمىنى؟ ھە نىدانىڭ بىرسى بولغان، بۇ ھەرپ نىدانى يىراق ئۈچۈن قوللىنىدىغان ھەرپكى، يەنى ئەيانى قوللاندى دەيدۇ. وقد تخرج ألفاظ النداء عن معناها الأصلي وهو طلب الإقبال إلى معان أخرى تستفاد من القرائن. بەزىچۇ نىدانىڭ لەپزىلىرى ئۆزىنىڭ ئەسلى مەنىسىدىن چىقىدۇ. بەزىدە چىقىدۇ نىدانىڭ لەپزىلىرى ئۆزىنىڭ ئەسلى مەنىسىدىن. بۇ ئەسلى مەنىسى نېمە دېسە، بىر مۇنادانىڭ ئالدىنى قىلىشنى تەلەپ قىلىش. ئەسلى نىدانىڭ ئەسلى مەنىسى بۇتى. بۇنىڭدىن باشقا مەنە چىقىپ كېتىدۇ. بۇنى قەيەردىن بىلىنىدۇ؟ باشقا مەنە چىقىپ كەتسە، قەرىنىدىن بىلىنىدۇ. ۋە كالامنىڭ سىياقىدىن، قەرىنىدىن بىلىنىدۇ. ومن هذه المعاني ما يأتي. مۇشۇ مەنانىڭ قاتارىدىندۇر تۆۋەنكى. بىرىنچى، زەجر. شائىرنىڭ شۇ ئوخشاشكى، يا قلب ويحك ما سمعت لناصحي لما ارتميت ولا أتقيت ملاما. ئەي قەلب، ۋەيھەكە، يەنى ھالاكۇن لەكە دېمەكچى-دە، ۋەيھەكە دېگەن ساڭا ھالاك بولسۇن، ئەي قەلب. ما سمعت لناصحي، بىر نەسىھەت قىلغۇچىنىڭ نەسىھىتىگە سەن ھېچ قۇلاق سالمىدىڭ. لما ارتميت. سەن يىقىلىپ چۈشكەن چاغدا، ارتمى يرتمي، سقط يسقط ياكى وقع يقع مەنىدىكەن. لما ارتميت، سەن يىقىلىپ چۈشكەن چاغدا سەن نېمە قىلمىدىڭ؟ ئۇ بىر نەسىھەت قىلغۇچىنىڭ نەسىھىتىگە قۇلاق سالمىدىڭ، ھەي قەلب، ھەي قېتىپ كەتكەن قەلب. وأتقيت ملاما، ۋە سەنچۇ مالامەتتىن پەرھىزگاھ بولمىدىڭ. ئۆزۈڭ سەن تەقۋا بولمىدىڭ. تەقۋا، يەنى مۇنداق بىر ئادەم يولدا ماڭغان بولسا، مۇنداق تىكەن، ئۇ، بۇ تاش بىر نەرسە بولغان بولسا، مۇنداق ئۆزىنى قوچۇرۇپ، شۇ بىر نەرسىنىڭ بىر ئاياقلىرىم كىرىپ كەتمىسۇن، كىيىم-كېچەكلىرىنى بىر يەرگە تىكەن بار يەردە ماڭغان، ئۇنىڭ ئۆزى مۇنداق تاللاپ ماڭغانلىقنىڭ ئۆزى تەقۋا دەيدىكەن-دە. ئاياق كىيىم-كېچەكلىرىمنى يىرتىۋەتمىسۇن دەپ تىكەندىن ئۆزىنى قوچۇرۇپ ماڭغانلارنىڭ مېڭىشى ئۆزى تەقۋا دېگەن لۇغەتتىكى مەنىسى شۇكەن. سەن تەقۋا بولمىدىڭ، سەن مالامەتتىن، بىر ئەيىبلەشتىن قورقمىدىڭ سەن. ھە، نەسىھەت قىلغۇچىنىڭ قۇلىقىغا ھېچقانداق قۇلاق سالمىدىڭ ۋە مالامەتتىن قورقمىدىڭ سەن. قاچان؟ ئاشۇ ھەقىقەتەن ئاشۇ بۇرنۇڭ قانىغان چاغدا، ھەقىقىي نېمە بولۇپ، سەن شۇنداق چۈش يىقىلدىڭ. ئاناندىن كېيىن سەن يىقىلدىڭ دېمەكچى ئىكەن. ھېچقانداق مالامەتتىن قورقمىدىڭ، نەسىھەتكىچۇ قۇلاق سالمىدىڭ. ئەي سەن دۈم چۈشكەن چاغدا، سەن ۋەيران بولغان چاغدا. ھەي، قېتىپ كەتكەن قەلب. بۇنىڭدا زەجىر ئۈچۈن كېتىدۇ بۇ يەردىكى. يا قەلب. دېمەك، ھەمىشە بۇ نىدا ئۈچۈن كەلمەيدۇ. نىدادىن باشقا مەنانى كېلىدىكەن، بۇ يەردە زەجىر ئۈچۈن توسۇش دېمەكچىدە، بۇ ناھايىتى قاتتىق قوپاللىق بىلەن توسۇش. ئىككىنچى، تەھەسسۇر ۋە تەۋەججۇ، ھەسرەت چېكىش. مۇنداق ناھايىتى ئۇنىڭغا ئىچ ئاغرىش دېگەندەك. أيا قبر معن كيف واريت جوده وقد كان منه البر والبحر مترعا. ھەي، مەن دېگەن ئادەمنىڭ، مەن دېگەن سېخىي، جاۋانمەرد ئادەمنىڭ قەبرىسى. ھەي، مەننىڭ قەبرىسى. قانداقمۇ سەن ياپقانسەن، ھەي قەبرە، ئۇ مەننىڭ سېخىيلىقىنى ئۆزۈڭگە ئورىۋالغانسەن، ھەي قەبرە. ئۇنىڭ سېخىيلىقىنى قانداق ئورىغانسەن؟ واريت، أي سترت دېگەن. قانداقمۇ سەن ئورىيالىغانسەن؟ ئۇنىڭ سېخىيلىقى يا كىچىك بولمىسا، ئاز بولمىسا، بۇ قەبرىگە پاتمايدۇ بۇ. پاتمايدىغان دەرىجىدە شۇنداق سېخىي، سېخىيلىقى جىق تۇرسا. ھەي مەننىڭ قەبرىسى، قانداقمۇ سەن ئورىغانسەن سەن ئۇ مەننىڭ سېخىيلىقىنى، مەن دېگەن ئادەمنىڭ سېخىيلىقىنى. ۋە چوقۇم بولغان تۇرسا ئۇ مەندىنچۇ، مەن دېگەن ئادەمدىن، البر والبحر مترعا. ئېرىق، نېمە، قۇرغاق ۋە دېڭىزمۇچۇ، ئۇنىڭداق بىر ئېرىق ئېلىنغان تۇرسا، تۇرئا دەيدۇ، تۇرئا. ئېرىق رۇستەم، مۇنداق ھېلىقى ئېرىق دېگەندەك. البر والبحر، قۇرغاقمۇ ۋە دېڭىزمۇ ئۇ ئادەمدىنچۇ يول ئېلىنغان تۇرسا. قۇرغاقتىن كېلىدىغانلارمۇ مۇشۇ ئادەمنىڭكى مەنە قېشىغا كەلگەن تۇرسا، ۋاي، ئۇنىڭ ساخاۋىتىنى بىر نەرسە كۈتۈپ. دېڭىزدىن كېلىدىغانلارمۇ مۇشۇ مەن دېگەن ئادەمنىڭ قېشىغا كېلىدىغان تۇرسا، مۇنداق سېخىي ئادەم تۇرغان تۇرسا، سەن ئۆزۈڭگە ئۆز قوينۇڭغا ئالغانسەن، ھەي قەبرە. ئۇنىڭ سېخىيلىقىنى قانداق ئورىيالىغانسەن؟ دەۋاتىدۇ. تەھەسسۇر ۋە تەۋەججۇنىڭ ئۈچۈن كەلدى بۇ يەردە أيا دەيدۇ. الإغراء، ئىغرا دېگەن كۈشكۈرتۈش ئىكەن-دە، سېنىڭ سۆزۈڭ ئوخشاشكى، لمن أقبل يتظلم يا مظلوم تكلم. بىر كىشىنىڭ سۆزى ئوخشاشكى، بىر كىشى چۈنكى ئالدىن قىلدى بۇ ئادەم، ئالدىدىكى زۇلۇم چېكىدۇ بۇ ئادەم. زۇلۇم چەككەن ئادەم ئالدىغا كېپتۇ. بىر كىشى چۈنكى ئالدىن قىلدى بۇ ئادەم، ئالدىدىكى زۇلۇم چېكىدۇ بۇ ئادەم. يا مظلوم تكلم. ھەي زۇلۇم چەككەن ئادەم، گەپ قىلغىن. سەن ئۇنداق تۇرۇۋەرمەي، ئېشەك ئوخشاش سۈكۈت تۇرۇۋەرمەي، سەبرى قىلماي، سەن بىر پارتلىغىن، سەن گەپ قىل، بىر مۆرە دېگەندەك. ناھايىتى بۇ ئادەمنىڭ سۆزلەپ، نېمە ئۈچۈن زۇلۇم چەككەنلىكىنى باشقىلارغا ئاڭلىتىشنى قىزىقتۇرۇش ئۈچۈن، يا مظلوم تكلم، ۋاي بىچارە، ۋاي مەزلۇم، ۋاي، گەپ قىلغىن دەپ ئىغرا قىلىۋاتىدۇ. ئىغرا ئۈچۈن كېلىدۇ، قىزىقتۇرۇش ئۈچۈن. القواعد: النداء طلب الإقبال بحرف نائب مناب أدعو. نىدا دېگەن گەپ ئەدئۇنىڭ ئورنىدا بىر ئورۇنباسار بولغۇچى ھەرپلەردىن بولغان بىردە بىر ھەرپلەر بىلەن مۇخاتەپنىڭچۇ ئالدىنى قىلىشنى تەلەپ قىلىش دېمەكچى دەيدۇ. أدوات النداء ثمان: الهمزة وأي ويا وآ وأي وأيا وهيا وواو. نىدانىڭ سايمانلىرى مۇشۇ سەككىز. الهمزة وأي لنداء القريب وغيرهما لنداء البعيد. قد ينزل البعيد منزلة القريب فينادى بالهمزة وأي إشارة إلى قربه من القلب وحضوره في الذهن. بەزىدە يىراقنىچۇ يېقىنغا چۈشۈرۈلىدۇ. شۇنىڭ بۇ ھەمزە ۋە ئەيلەنچۇ توۋلىنىدۇ. ھەمزە يىراقنى يېقىنغا چۈشۈرۈلۈپ، ھەمزە ۋە ئەيلەنكى يېقىن قوللىنىدىغان ھەرپلەر بىلەن قوللىنىدۇ. ھەرپلەرنى قوللىنىدۇ. توۋلىنىدۇ ھەمزە ۋە ئەيلەن. ئىشارەت قىلغان جەھىتىدىن ئۇنىڭچۇ يېقىنلىقى، قەلبىگە يېقىن ياكى ئۇنىڭ زېھنىدا ھەر دائىم مەۋجۇت. مۇشۇنى كۆرسىتىپ تۇرۇپ، مېنىڭ ۋۇجۇدۇم، جىسمىم يىراق بولغان بولسىمۇ، مېنىڭ قەلبىم، ئەقلىم، پىكرىم، زىكرىم سەن بىلەن بىللە دېگەننى ئۇقتۇرۇش ئۈچۈن قانداق قىلىدۇ؟ يىراققا ئىشلىتىلىدىغان، يىراقنى توۋلىنىدىغان ھەرپنى قويۇپ قويۇپ، ئۇنى توۋلىماي، يېقىننى توۋلىنىدىغان ھەمزە ۋە ھەي ئىشلىتىلىدۇ دەيدۇ. وقد ينزل، ينزل ئىكەن. وقد ينزل القريب منزلة البعيد فينادى بغير الهمزة وأي إشارة إلى علو مرتبته أو انحطاط منزلته. بەزىدە يېقىننىچۇ يىراقنىڭ ئورنىغا چۈشۈرۈلىدۇ. شۇنىڭ بىلەن قانداق قىلىنىدۇ دېگەندە، ھەمزە ۋە ھەينىڭ، ھەمزە ۋە ئەينىڭ باشقىسى بىلەنچۇ نىدا قىلىنىدۇ. بەزىدە يېقىننى يىراقنىڭ ئورنىغا چۈشۈرۈلۈپ، ھەمزە ۋە ھەي باشقىسى ھەممىسى يىراق ئۈچۈن ئىشلىتىلدى ۋە ھەمزە ۋە ھەينىڭ، ھەمزە ۋە ئەينىڭ غەيرىنى ئىشلىتىلىدۇ دەيدۇ. يىراقنىڭ ئورنىدا مۇئامىلە قىلىدۇ. ئىشارەت قىلىنىش ئۇنىڭكى ياكى دەرىجىسى بەك ئۈستۈنلۈكىگە ئىشارەت قىلىدۇ. ياكى ئۇنىڭكى ئورنى بەك كۈچلۈك، ئەڭ چوقۇر، ئەڭ تۆۋەن جەھەتتە ناھايىتى ئۇزاق. ئىنھىتات دېگەن ئەڭ ئۇنىڭ ئىنھىتاتى مەنزىلەتى، ئۇنىڭ ئورنىنىڭ ناھايىتى بەك چۈشكۈن، ئەڭ چوقۇر، مۇشۇنىڭغا ئىشارەت قىلىقنىڭ جەھىتىدىن، مۇشۇ ھەقتىكى ئۇزاقلىققا ئىشارەت قىلىقنىڭ جەھىتىدىن قانداق قىلىنىدۇ؟ يېقىن نەرسىڭىزنىمۇ مۇشۇ يىراققا قوللىنىدىغان ھەمزە ۋە ئەينىڭ باشقىسىنى قوللىنىدۇ دەيدۇ. ياكى ئۇنىڭكى غەپلەتتە قالغانلىقىنى، ئۇنىڭدىن تولىمۇ ئۇزاقلىشىپ كەتكەنلىكىنى كۆرسىتىدۇ. ئۇ ھەقتىن، ئۇ قۇرئاننىڭكى تەۋجىھاتىدىن، ئۇ ھەدىس شەرىپنىڭ كۆرسەتمىسىدىن تولىمۇ غەپلەت بولۇپ، تولىمۇ بۇنىڭغا ئايلار، يىللار قولغا ئالماي، مەسىلەن، دىنىي تەلىم-تەربىيەدىن تولىمۇ غەپلەت قىلىپ، ئۇزاق قالغانلىقىنى كۆرسىتىپ، قانداق قىلىنىدۇ؟ ھەمزە ۋە ھەينىڭ باشقىسىنىڭكى يىراققا ئىشارەت قىلىنىدىغان نېمىلەرچۇ، ئاداۋاتۇن نىدانى قوللىنىدۇ دەيدۇ. ۋە شۇرۇد زېھنى، ۋە ئۇنىڭ زېھنىنىڭ چېچىلىپ كەتكەنلىكى جەھەتتىن، ئۇنىڭ زادى پەقەت ئىز-ئەسىرى يوق. زېھنىدا، ئۇ زېھنىدىن چىقىپ كەتكەن ئۇ. ناھايىتى چىقىپ ئۇزاقلىشىپ كەتكەنلىكىنى كۆرسىتىدۇ. يخرج النداء عن معناه الأصلي، أو يخرج النداء عن معناه الأصلي إلى معان أخرى تستفاد من القرائن كالزجر والتحسر والإغراء. چىقىدۇ نىدا بەزى ئۆز ئەسلى مەنىسىدىن، ئىقبالۇ تەلەب دېگەن مەنادىن باشقا مەناغا چىقىدۇ. ئۇ باشقا مەنانى قەرىنىلەردىن ئۇققىلى بولىدۇ. مۇشۇ مەنانى ئۇقتۇرىدۇ. زەجىردىن ئىبارەت توسۇش، قاتتىق قوپاللىقنى توسۇش. تەھەسسۇر، ھەسرەت چېكىش ۋە كۈشكۈرتۈشتىن ئىبارەت. ئىغرا، كۈشكۈرتۈش. النموذج لبيان أدوات النداء في الأمثلة الآتية وما جرى منها على أصل وضعه في نداء القريب أو البعيد وما خرج عن ذلك مع بيان السبب. تۆۋەنكى مىساللاردا نىدانىڭ سايمانلىرىنى بايان قىلىش ئۈچۈن ۋە ئېنىڭكى ئاشۇ تۆۋەن ۋە ئۇنىڭ ئورنىدا ئاقىدىغان نەرسىنى بايان قىلىش ئۈچۈن ئۇنىڭ ئەسلى ۋەزىيىتى. ئۇنى، ئۇ نىدانىچۇ، ئۇ نىدانى ۋەدى قويۇش، قويغۇچى بىر قويغان ۋاقىتنىڭ ئەسلى ئۈستىدە جارى قىلدۇرۇش، ئۇنى نېمە قىلىش، تۆۋەنكى مىساللاردا نىدانىڭ سايمانلىرىنى بايان قىلىش ئۈچۈن ۋە ئۇ نىدانىڭكى ئورنىدا، وما جرى منها، ئۇ نىدادىن جارى بولغان نەرسىنى بايان قىلىش ئۈچۈن ئۇنىڭ ئەسلى ۋەزىيىتىنىڭكى، ئەسلى ۋەزىيىتى دېگىنى يەنە مانا قويغۇچى نېمە دەپ قويغان بولسا، شۇ قويغان سۈرەتنىڭ ئەسلىدىكى ھالىتىنى بايان قىلىش ئۈچۈن دېدى. يېقىننى ياكى ئۇزاقنى توۋلاش جەريانىدا ۋە ئۇنىڭدىن چىقىپ كەتكەن نەرسىنى بايان قىلىش ئۈچۈن بولغان نەمۇزەج بۇ. النموذج لبيان. بۇ لبيان، جار مەجرۇر، نېمە، نېمىسى، خەبىرى مەھزۇپ بولسا بولىدۇ. النموذج آت لبيان أدوات النداء دېمەكچى. نەمۇزەج كەلگۈچىدۇر. نىدانىڭ ئاداۋاتلىرىنى بايان قىلىش ئۈچۈن دېگەندەك. مەسىلەن، لبيان جار مەجرۇر، آتٍ دېگەن مەسبۇق مۇتەئەللىق خەبەرگە. ۋە ئۇنىڭدىن چىقىپ كەتكەن نەرسىنى بايان قىلىش ئۈچۈن. قايسى ئاشۇ ئەسلى ۋەزىيىتىدىن چىقىپ، ئەسلى مەنىسىدىكى ئىقبال تەلەپتىن چىقىپ كەتكەن نەرسىنى بايان قىلىش. نېمە ئۈچۈن چىقتى زادى ئۆز مەنىسى دېگەننى بايان قىلىش ئۈچۈن سەۋەبنى بايان قىلىش. مەسىلەن، دەپتۇ-دە، أبني إن أباك كارب يومه فإذا دعيت إلى المكارم فاعجل. ئەي كۆيۈمجان ئوغلۇم، أبني. إن أباك كارب يومه. چوقۇم سېنىڭ داداڭ، ئاتاڭ، ئۇ ئاتاڭنىڭ كۈنى بەك ئاز قالدى. يەنى ئۆلۈپ كېتىش ۋاقتى بەك ئاز قالدى دېمەكچى ئىكەن-دە. چوقۇم سېنىڭ ئاتاڭنىڭ كۈنى، چوقۇم سېنىڭ ئاتاڭنىڭ كۈنى بەك يېقىن قالدى. فإذا دعيت إلى المكارم فاعجل. يەنى قاچان چاقىرىلساڭ سەن، إلى المكارم، مەكارىم دېگەن ۋەسىيەت دېمەكچى-دە. ئۆلۈم ئالدىدىكى ۋەسىيەت. قاچان چاقىرىلساڭ سەن مەكارىمغا، ۋەسىيەتكە چاقىرىلساڭ، فاعجل، دەرھال ئالدىراپ ئاتاڭنىڭ قېشىغا كەلگىن، دەرھال سۆزگە قۇلاق سالغىن دېگەندەك. بۇ أبني، بۇ يەردە نېمە نۇقتىدى؟ بۇ ھەمزە قەرىب ئۈچۈن كەلدى، ئۆز مەنىسىدە. خوش. ئىككىنچى، يا من يرجى للشدائد كلها، يا من إليه المشتكى والمفزع. ئەي بىر كىشىكى ئۈمىد قىلىپ، قاتتىقلىقنىڭ ھەممىسىگە ئۈمىد قىلىنىدىغان، ئۇنىڭغا يۆلىنىدىغان، ئۇنىڭغا دۇئا قىلىنىدىغان، ئۇنىڭغا سېغىنىدىغان، ئۈمىد قىلىنغان كىشى، يەنى يا رەببى دېمەكچى. بۇ كىشى ئاللا تائالاغا خىتاب قىلىۋاتىدۇ-دە. يا من يرجى للشدائد كلها. قاتتىقچىلىقنىڭ ھەممىسىگە ئۈمىد قىلىنغان زات دېگەنلىك. بۇنىڭدىن كىم مەقسەت قىلىنىدۇ؟ بۇ يەردە كىنايە، بۇ يەردە بولدى. سۈپەت زىكىر قىلىندى، مەۋسۇپ مۇراد بولدى. كىنايە، الصفة الموصوف. قاتتىقلىق ئۈمىد قىلىنغان كىشى. ئۇ قاتتىقلىقنىڭ ھەممىسى ئۈمىد قىلغان كىشى دەيدۇ. ئەي، قاتتىق ئۈمىد قىلغان كىشى. يا من إليه المشتكى والمفزع. ھەي، بىر كىشىكى، ئۇ كىشىچۇ، إليه المشتكى. يا من، ھەي كىشىكى، ئۇ كىشىگە مۇشتەكا. يەنى شىكايەت قىلىنغان. بىز شىكايەت قىلىمىز، بىز دەردىمىزنى ئېيتىمىز، يا رەب، ئۇنى قىلىپ بەرگىن، بۇنى قىلىپ بەرگىن، كېسىلىمنى ساقايتىپ قويغىن. ماڭا بىر ھەق سىراتىل مۇستەقىم ئۈستىدە ماڭغىلى نېسىپ قىلغىن، بۇ دېگەندەك. والمفزع. ۋە ئۇنىڭ شۇ مۇفزە دېگەن ناھايىتى مۇھرەب دېگەندەك مەنىدە. ونهرب دېمەكچى. إليه المشتكى دېگەن، يا من إليه نشتكي، يا من إليه نهرب دېمەكچى. ئەي بىر كىشىكى، ئۇ كىشىگە شىكايەت قىلىمىز. شىكايەت قىلغۇچى دېگەن گەپنىڭ ئۆزى، ھە، شىكايەت قىلغۇچى بار دېمەكچى-دە. ئەي بىر كىشىكى، ئۇ كىشىگە شىكايەت قىلغۇچى. يەنى بىر كىشىكى، ئۇ كىشىگە بىز شىكايەت قىلىمىز. دەرد ئەھۋالىمىزنى، ئىچ باغرىمىزنى كۆز يېشى بىلەن تۆكىمىز. والمفزع دېگەن، ئەي بىر كىشى، ئۇ كىشىگىچۇ، بىز قاچىمىز. بىز ئاش تەرەپكە، ئاش ئاللا تەرىپىگە قاچىمىز. يەنى مانا شۇ مۇفزەئۇ، يەنى ھەي ئاللا دېمەكچى-دە ھەممىسى. بۇ نېمە ئۈچۈن بولدى دېگەندە، إظهار التعظيم، كاتتىلىقنى ئىزھار قىلىش ئۈچۈن بولدى بۇ يەردە. يا من يرجى، يا من إليه المشتكى ئىككى ھەرپ نىداچۇ، بۇنىڭدا إظهار التعظيم بولدى. ئەبۇل ئەتاھىيە دەپتۇ. أيا من عاش في الدنيا طويلا وأفنى العمر في قيل وقال، في قيل وقال، وأتعب نفسه فيما سيفنى، وأتعب نفسه فيما سيفنى، وجمع من حرام أو حلال. هب الدنيا تقاد إليك عفوا، أليس مصير ذلك للزوال. ھەي، بىر كىشىكى دۇنيادا ياشىغان كىشى، ئۇزۇن ياشىغان كىشى. أيا، دۇنيادا ئۇزۇن ياشىغان كىشى. وأفنى العمر في قيل وقال. تۈگىتىۋەتتى بۇ كىشى، زايا قىلىۋەتتى. أفنى أي ضيع. زايا قىلىۋەتتى بۇ كىشى پۈتۈن ھاياتىنى، ئۆمرىنى ھەممىنى زايا قىلىۋەتتى. في قيل وقال. پالان دەپتۇ، بۇنى ئۇنىڭ قاتتا مانا دېيىلىپتۇ، ئۇ بوپتۇ، بۇ بوپتۇ دەپ، شۇ تاغدىن، ئىنەكتىن، سىنەكتىن، ئۇ ياقتىن، بۇ ياقتىن ئاينداق ئايىغى چىقمايدىغان يەرلىك پاراڭلارنىڭ ھەممىنى مۇشۇ قۇرۇق پاراڭلار بىلەن پۈتۈن ئۆمرىنى تۈگىتىۋاتقان كىشى دەيدۇ. أيا من عاش في الدنيا طويلا. مۇشۇنداق دۇنيادا ئۇزۇن ياشاپ تۇرۇپمۇ، ئۆمرىنى مۇنداق ئايىغى چىقمايدىغان يەرلىك پاراڭلاردا تۈگىتىۋاتقان ئادەم، زايە قىلىۋاتقان ئادەم. وأتعب نفسه فيما سيفنى. ۋە چارچىتتى ئۆزىنى، نەپسىنى چارچىتقان ئادەم. فيما سيفنى، يېقىندا بۇ خۇلاسىلىنىدىغان، يېقىندا ئايىغى چىقىدىغان مۇشۇنداق بىر نەرسىلەردە ئۆزىنىڭ پۈتۈن ۋۇجۇدىنى چارچىتقان ئادەم. وجمع من حرام أو حلال. ۋە ھارام ھالال دېمەستىن ھەممىنى ئايرىم-ئايرىم توپلاۋەرگەن ئادەم. هب الدنيا تقاد إليك عفوا. هب الدنيا. بۇ يەردە پەرەز قىلغىن دېمەكچى-دە، پەرەز قىلغىن دۇنيانى. ھەيدىلەرمۇ دۇنيا ساڭا ئەپۇ قىلىپ، دۇنيا سېنىڭ ئالدىڭدا مېڭىپ بېرەرمۇ؟ پەرەز قىلغىن دۇنيانى. ھەيدىلەمدۇ ئۇ دۇنيا ساڭا عفوا، ئەپۇ قىلىپ ھەيدىلەمدۇ؟ أليس مصير ذلك للزوال. ئاشۇ دۇنيانىڭ ئاقىۋىتى زاۋاللىق ئەمەسمۇ؟ بۇ ئاساسەن تۈگەش ئەمەسمۇ؟ نېمە ئۈچۈن سەن ئۆزۈڭنىڭ ھاياتىڭنى ھېسابلىشىپ، مۇشۇنچىلا ئۇزۇن زامانلارنى، 70-80 يىللىق، بىرەر يۈز يىللىق ھاياتىڭنى ئايىغى چىقمايدىغان يەرلىك پاراڭلاردا تۈگىتىسەن؟ نېمە دەپ بۇ ھالال ھارامدىن توپلاۋەرسەم بۇ تۈگىمەيدىغان، يېقىندا تۈگەپ كېتىدىغان مۇشۇنداق نەرسىگە پۈتۈن ھاياتىڭنى چارچىتىپ كېچە-كۈندۈز مۇنداق شۇنى تاپىسەن؟ سەن دۇنيانى، سەن بىر پەرەز قىل، پەرەز قىل دۇنيانى. ھەيدىلەم دۇنيا ساڭا. عفوا. ساڭا ھەيدىلەرمۇ؟ ساڭا، سەن دېگەنچە، سەن ساڭا ھەيدىسەڭ، بۇ دۇنيا ساڭا ھەيدىلىپ مېڭىشىپ بېرەرمۇ؟ بۇ دۇنيانىڭكى مەسىرى ئاخىرى زاۋاللىققا، ئاخىرى تۈگەشكە بۇنىڭكى. ئاخىرقى نېمىسى شۇ. تۈگەيدۇ. ۋە سۇۋار ئىبنى مۇزەررەب دەپتۇ-دە. يا أيها القلب هل تنهاك موعظة أو يحدثن لك طول الدهر نسيانا. ھەي قەلب، سېنى بىر ۋەز-نەسىھەت توسۇپ قالارمۇ؟ هل تنهاك موعظة. ياكى پەيدا قىلارمۇ ساڭا زاماننىڭكى بىر ئۇزۇن بولۇشىمۇ، ئۇنتۇپ قېلىشىنى پەيدا قىلىۋاتامدۇ؟ سېنى توسامدۇ، ساڭا بىر ۋەز-نەسىھەت كار قىلامدۇ؟ ياكى پەيدا قىلىپ قويۇۋاتامدۇ ساڭا زاماننىڭ ئۇزۇنلۇقى، ئۇنتۇپ قېلىش؟ زامان دېگەن مۇشۇنداق كېلىپ كېتىپ، كۈن چىقىپ، كۈن پېتىپ، مۇشۇ پېتى كېتىۋېرىڭ ئوخشايدۇ دەپ، ئالدىڭدا كېلىۋاتقان بۇ چوڭ كۈنلەرنىڭ ئۆزىنى، قايغۇلۇق كۈنلەرنىڭ ئۆزىنىچۇ ئۇنتۇپ قېلىشنى پەيدا قىلىۋاتامدۇ يا؟ سەن ئۇزۇن بەك ياشاپ كېتىپ. يوقسا ساڭا بولمىغاندا ياكى ساڭا بىر ۋەز-نەسىھەت، پەند مەۋئىزە تەسىر قىلىپ كارغا كېلەمدۇ يا؟ سېنى مەۋئىزە توسۇپ قالامدۇ يا دەپ. بۇ زەجىر ئۈچۈن بولغان. بۇ نېمە بولدى؟ يا أيها القلب. بۇ نېمە بولدى؟ زەجىر ئۈچۈن كەلدى، توسۇپ قېلىش ئۈچۈن. وكتب والد لولده ينصحه. ۋە بىر دادىسى ئۆزىنىڭ بالىسى ئۈچۈن نەسىھەت قىلىپ خەت يازدى. نېمە دەپ؟ أحسين إني واعظ ومؤدب، فافهم فأنت العاقل المتأدب. ھەي ھۈسەيىن، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى بالىسى ھۈسەيىن رەزىياللاھۇ ئەنھۇغا يازغان خېتى بولسا كېرەك. ھەي ھۈسەيىن، چوقۇم مەن ساڭا پەند نەسىھەت، ۋەز ئېيتقۇچى، ۋەز قىلغۇچى. ۋە مۇئەددىب، ساڭا مەن ئەدەپ، قائىدە ئۆگەتكۈچى. فافهم، سەن ئاڭلىغىن، دىققەت قىلىپ ئولتۇر. فأنت العاقل المتأدب، سەن بولساڭ زېرەك ھەم شۇنداق ئەدەپلىك بىر بالام، دەپتۇ. الإجابة. الأداة الهمزة دېگەن سايمان، وقد استعملت في نداء القريب جريا على الأصل. بۇ ھەمزە دېگەن ئادات بۇنىچۇ نېمە بولدى؟ يېقىننى توۋلاش جەريانىدا ئۆز ئەسلى ئۈستىدە ئېقىشتىپ قوللاندى. يا دېگەن نېمە؟ يا بولسا قانداق بولدى دېگەندە، أبني إن أباك كان بيوم. ئاشۇنىڭ ھەمزە ئۆز مەنىسى ئۈچۈن دېمەكچى ئوخشايدۇ بۇ. ئىككىنچى، يا دېگەن سان. يا مەن يۇرەججا لىششەدائىدى كۇللىھا دېگەن يا. ئىشلىتىلىدۇ بۇنى يېقىننى توۋلاش جەريانىدا ئەسلىنىڭ خىلاپىدا. ئەسلى يا يىراق ئۈچۈن ئىشلىنەتتى. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ مۇنادانىڭ توۋلانغۇچى كىشىنىڭكى، يەنى خالىقۇل كەۋننىڭكى نېمىسىنىڭ، مەرتىۋىسىنىڭ، مۇنادا خالىقۇل كەۋن، پۈتۈن كائىناتنى ياراتقۇچى زاتنىڭ مەرتىۋىسىنىڭ ئالىيلىق ئىشارەت قىلغانلىقى جەھەتتىن ئەسلىنىڭ خىلاپىغا چىقىپ تۇرۇپلا، قانداق قىلىندى بۇنىڭدا دېگەندە، يانى ئىشلىتىلدى. يېقىنغا نىدا قىلىشتا ۋە ئۇنىڭ شەئنىنىڭ ئۈستۈنلۈكىگە ئىشارە قىلىدۇ. ئۈچىنچى، ئەيا دېگەن ئادات. أيا من عاش في الدنيا طويلا وأفنى العمر في قيل وقال دېگەن. بۇنىڭدا بۇ يېقىننى توۋلاش ئۈچۈن ئىشلىتىلدى، ئەسلىگە چىقىپ، ئەسلىنىڭ خىلاپىغا چىقىپ تۇرۇپلا. نېمە ئۈچۈن؟ مۇخاتەپنىڭكى ناھايىتى غەپلەت، ناھايىتى نېمىدە، ئۇزاقلىشىپ كەتكەن، ھەقتىن ئۇزاقلاشقانلىقىغا ئىشارە قىلىدۇ. يا دېگەن ئادات ئىشلىتىلىدۇ بۇنى يېقىننى نىدا قىلىشتا ئەسلىنىڭ خىلاپىدا. نېمە ئۈچۈن دېسە، ئىشارە قىلغانلىقى جەھەتتىن مۇنادانىڭ بىراز غەپلەتتە قالغانلىقىنى، بۇ چاقىرىلغان شەخسنىڭ، مۇخاتەپنىڭ، يەنى توۋلانغان شەخسنىڭ غەپلەتتە قالغانلىقىنى، غافىلۇن لاھىن، ئۇ بىر نەرسىدىن مەشغۇللۇق، ئويۇن، ئىشرەت، مەشغۇلات بىلەن بولۇپ قالغانلىقىنى، مۇشۇنىڭغا ئىشارە قىلغانلىقى جەھەتتىن ئەسلىنىڭ خىلاپىغا چىقىپ، بۇ ئەيا ئىشلىتىلدى دەيدۇ. خۇددى بۇ يېقىن ئەمەستەك، بولمىسا كۆز ئالدىدىكى بالا، ئادەم بۇ. بەشىنچىسى، بۇ ئەمدى تۆتىنچىسى قايسى بولدى دېگەندە، بۇنىڭدا يانى ئىشلىتىلدى، قەلب ئىشارىتى. قەلب بولسا، ئۆزىنىڭ قەلبى يېقىن، ئەڭ يېقىن شۇ. بەشىنچىسى نېمە؟ ھەمزە دېگەن ئادات. أحسين إني واعظ ومؤدب فافهم فأنت العاقل المتأدب. بۇ. ۋە چوقۇم، وقد نودي بها البعيد على خلاف الأصل إشارة إلى أن المنادى حاضر في الذهن لا يغيب عن البال فكأنه حاضر الجثمان. بەشىنچىسى، ھەمزە دېگەن ئادات. چوقۇم توۋلاندى بۇ. ھەمزە بىلەنچۇ يىراقنى توۋلاندى. ئەسلىنىڭ خىلاپى تۇرۇپ. ئىشارەت قىلغان جەھەتتىن شۇنىڭ چوقۇم مۇنادا بولسا زېھىندە ھازىر. قەلبتىن ھەرگىز ئۇزاقلاشمايدۇ، قەلبتىن غايىب بولمايدۇ. فكأنه حاضر الجثمان. خۇددى بۇ مۇنادا جەسىتى ھازىر بولغاندەكلا. شۇڭا بۇ يەردە قانداق قىلىندى دېگەندە، أحسين دەپ بۇ يەردە قانداق قىلىندى؟ ئەلىپ، ھەمزە ئىشلىتىلدى دەيدۇ. ھەمزە قانداق ئۈچۈن دېگەندە، يېقىن ئۈچۈن. ئاي، قەلبىمدە سەن پەقەت يىراق ئەمەس. مېنىڭ قەلبىمدە، پىكرىمدە، زىكرىمدە، كاللامدا ھازىرمۇ ھازىرسەن دېگەننى ئىشارە قىلىش ئۈچۈن ئەسلىنىڭ خىلاپىغا چىقىپ تۇرۇپ، بۇنى قانداق قىلىندى؟ بۇ ھەمزىنى ئىشلىتىلدى دەيدۇ. ئەسلى بۇ نېمە قىلىناتتى؟ يىراققا قوللىنىلغان ھەرپلەرنى قوللىنىش كېرەك. ئەمما مۇشۇ قەلبىگە، پىكىرگە، زېھنىگە يېقىن بولغانلىقى ئۈچۈن، قەلبتىن غايىب بولمىغانلىقى ئۈچۈن ھەمزە، ئاداتىل ھەمزە بۇنى قوللاندى. خوش، دەرسىمىز ئىنشاللا مۇشۇنىڭ بىلەن ئاخىرى پۈتتى، تۈگىدى. دەرسىمىزنىڭ كېيىنكى داۋامى ئەل قەسر دېگەن بۇ دەرسنى ئىنشاللا ئاللا خالىسا ئالدىمىزدا داۋام قىلىمىز. بۈگۈن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. بۇ تۆۋەنكى تەمرىناتلارنىڭ ھەممىسىنى كۆرەرمەنلەرنىڭكى ئۆزىگە قاراتقان بولدۇق. ئىنشاللا. وآخر دعوانا الحمد لله رب العالمين.